ዝኸብኩም ተመልከትና እንግዶት ሰንበት ኣብ ምክትታል ኣለኹም ቀነ ኣሸንዳ ስለ ዝኾነ ኣሸንዳ ተንከፍ ጉዳያት ብበዝሒ እናልዕልና ምሳኹም እናፀናሕና ኢና ዘለና ምሳና ስለ ዘለኹም ኣዝና ነመስግን። ሕዚ ድማ ናይ ጋሻ ሰዓትና እዩ ዝኸውን ዘሎ። ኣብ ሙዚቃ ትግርኛ ዝለዓለ በርክቶ ዝነበሮ ኩሉ ሻብ ሙዚቃ ትግርኛ ክለዓል ከለዉ ሽሙ ሓቢሩ ዝለዓል ክቡር ዶክተር ኣርቲስት ኪሮስ ኣለማዮ እዩ። ሎሚ ንኪሮስ ብሂወት እንተዘይረኺብና እዮም ተካእ ረኺቡ እዩ። ኣሰር ቦኣሲዕዋ ድማ ኣብ ሙዚቃ ዝኣተወት ፍልጥቲ ድምፃዊት ናይ ሎም ጋሻና እያ። ብርክት ዝበሉ ኩነታት መሰረት ዝገበሩ ደርፍታት ኣለውዋ። ንኣብነት ብቋንቋ ዓፋር ምስ ኣብ ትግራይን ኣብ ዓፋርን ዘሎ ርክብ ዕርዮ ጉልሁ ዘርኢ ደርፍታት ደሪፋ እያ። ከምኡ ድማ ምስ ግድብ ህዳሰ ኣብቲ መጀመርያ ኣብቲ ምውዕዋዕ ግዜ ኣባያና ይኹን ዝብል ደርፊ ተፈታዊ ደርፊ ኣለዋ። እዚኦምን ካልኦት ብርክት ዝበሉ ደርፍታት ኣለዋ። ካብ ቀረባ ግዜ ናብዚ ድማ ትኩረት ኣብ ኣሸንዳ ገይራ ኣላ። ካልኣይ ደርፊ ኣሸንዳ ሎሚ ቅነ ዝተለቐቐት እያ። 3 መዓልቲ 2 መዓልቲ ተገብረት እያ። እዚኣ መሰረት ጌርና ናይ ሎሚ ጋሻና ጌርና የለና ፍረ ኣብ ፅቕንያ ብርክት ዝበሉ ናይ ኣሸንዳ ደርፍታት ናብ ተመልከቲ እንዳቐርቡ እዮም ዝርከቡ። ነቲ ባህሊ ዝገልፁ ነቲ በዓልን ዘድምቑ ካብኣቶም ሓንቲ እውን ኣብ ፅቕንያ ዝወፀት ናይ ጋሻና ሓንቲ ደርፊ ኣላ። ቅድሚ እውን ተመሳሳሊ ናብ ከባቢ ራያ ከይዳ ጉማዋ ትብል ሓንቲ ናይ ኣሸንዳ ደርፊ እውን ሰሪሓ ኣላ። ጋሻና ኣርቲስት ዛፍ ኪሮስ ቋዕዳ ንምፃኽ ጓዕ ፀሕክ ኣሸንዳ ቅንያት ኣሸንዳ ከመይ ኣሎ? ብጣዕሚ እዩ ደስ ዝብል። ንዘጋጀ ኣለና ዓመት ዓመት ሓዳሽ እያ ኣሸንዳ ዝመፀት ቁፅሪ ሓዳሽ መሲላ እያ ትስማዐካ ሞ ብፅቡቅ ድማ ንሕና ድማ ሓድሽ ተኮይና ኢና ንፅበ ከምኡ እውን ቆልዕ ኣሸንዳ ድማ ፅቡቃት ሓድሽ ተኮይነን ይፅበያ ሞ ያው ኣሸንዳ ንዓና ንደቂ ተንስትዮ ብሕልፊ ደቂ ተንስትዮ ትግራይ ንዓና ሲ ፍልይ ዝበለት መዓልትን ትርጉም ዘለዋ ንዕለት ስለ ዝኾነት ብፅቡቅ ኢና ንፅበያ። ዛፍ እኳ ደርጋ 2 ወርሒ ጌር ኣሸንዳ ካብ ትዳለው ተባሂልኪ ወለ እወ ምክንያቱ ዓሚ ንህዝበይ ቃል ዝኣተኽዎ ነይሩ ኣሸንዳ ካልእቲ ክሰርሕ እየ ሳልሰይቲ እያ ኮይኑ ግን ያው ክሊፕ ስለዘይሰራሕ ኩሉ እምበር ብ97 እውን ናይ ማእኸላይ ኣሸንዳ ሰሪሐ እየ ኣብ ሚድያ ትስማዕ እያ ብሬድዮ ኩሉ ግዜ ከም ሳልሰይቲ እየ ርያ ዝሰራሕክዎ ብሕልፊ ግን ናይ ራያ ጉሞ እዚኣ እውን ቀፃሊት ካልእቲ ፅቡቅ ሰሪሕና ኣለና። ፅቡቅ ኣብ ስቱድዮና መፅኢ ክዛፉ መቸም ዝኩሉ ስራሕቲ ሰሪሕ ኸ ናይ ኣሸንዳ ጥራሕ ካብ ንገብሮ ቅሩብ ኣብ ስራሕቲ ክነውግዕ ሞ ድሓርናብ ኣሸንዳ ክንምለስ መብዛሕትኦም ስራሕቲ ኸ ኣብ ኩነታት መሰረት ይገብሩ። ንኣብነት ኣባያና ይኹን ብጣዕሚ ትፍትው ዓይነት ደርፊ እያ። ድሓር ናይ ኣባይ ኩነታት መሰረት ገይራ እያ ተሰሪሓ። ምስ ናይ ዓፋርኛ ደርፍታት እውን ከምኡ ኩነታት መሰረት ይገብሩ። መለስ ኣብ ዝተሰወሉ እዋን እውን ከምኡ ደርፊ ኣለኪ። ኣብኡ ትኩረት ትገብርሉ ናይ ባዕልኪ ምክንያት ይህልየኪ ኢለ ኣምን ሞ እንታይ እዩ ምክንያት? ኣብቶም ወቅታዊ ጉዳያት ቶሎ ቀልጢፍ ኸ ቶም ደርፍታት ናይ ምብፃሕ ኩነታት ኣለዎ ሞ ናይዚ ምክንያት እንታይ ይኹን? ያው ዝመፅእ ነገር ናይ ህዝብካ ሓላፍነት እውን ኣለኪ። ኣነ ኳ እስካዕ ሓዚ ከምዝህዚ ትብሉ ብዙሕ ዝሰራሕኩ እውን ኣይመሰለኒ ነይሩ ብዝኾነ ኮይኑ ግን ዝስምዓኪ ነገር ኣሎ ኣብ ናኣባይ ክቡር ጠቅላይ ሚኒስተር መለስ ዜናዊ በቃ ዝሐለፍዎ መልእኽቲ ኣብ ውሽጥና ይከታተሎ ነይረ ኣዲስ ኣበባ እየ ነይረ ካብኡ ግን ኣብ ካልኣይ መዓልቲ መፅዮ ንመቐለ ምስ ዕሩኽተይ ተነጋጊረ ወዲያውን ሰሪሕና እያ 5 መዓልቲ ምስ ክሊፓስ ኣብ 5 መዓልቲ ሰሪሕናዮ ካብኡ ከዓ መበል 40 ዓመት እውን ሰራሕናዮ ኣሎ ብሃግና ዝብል ተስፋ ኣለኒ ናይ ሃገር ድማ ኣለኒ ሓቂ እዩ ማለት ምስ ህዝብኺ ዘሎ ነገራት እዩ ከትጓዓዝ ዘለኪ ካገዲምየ እንዶ ክሰርሕ ዝብል እምበር ያው ብዙሕ ዝሰራሕ ኮይ መሰለኒ ነይሩ ኣብ ዓፋር ድማ ደስ ይብለኪ ብሕልፊ ምስ ትግራይ ዘሎ ፍቕሪ እቲ ህዝቢ ከዓ ብጣዕሚ ቅኑዕ ህዝቢ እዩ ብፅቡቅ እዩ ዝቕበለኒ ደጋጊመ እንደም ክሰርሕ እውን ደፋፊኒ ደስ ይብል ናይ ኣሸንዳ እውን ኣብ ከባቢ ራያ ዘሎ ብዙሕ ኣይወፅአን ነይሩ ስለዚ ሓዱሽ ነገር ሒዝካ ምቕራብ እውን ደስ ይብለኒና ብኦቢለ የ እንዶም ካብ ከባቢ ዓፋር ሽልማት ኩሉ ረኪባ እያ ተባሂል እወ ማለት እቲ ዝዓበየ እቲ ናይ ህዝብካ ሞራል ዩ ድዩ ትሽልማት
خاوون ابراتاتي عمنيهم صبويوا بطعمي الى مسكنهم شلي مامنيه اب قنيات شندا سلازلنا نفتنا شندا وقعتاتنا نخدمو حزه عشان داك بخال كلو بزح كتي كقول عندنا جميل ونذكروا نغير لو قلتفنا امرنا زمت زافو عشان دخل على كلو يدما قنيات شندا خاون كلو تاخذ ذكري بقى عشان دا مالت خرامات زلو نغير ندي للرئيكي سويلكي بقى قول اخوينكي تصرحي زنبركي دما مس حبرته سوق وينكي مس قول عشان دا تنقاقير كل تزاقاجية نقرات فلي سمعتي الحدرة اللي أنا هنا الشندا وقتنا يو نعاي فلي زولتي الشندا ما نقحت نيركي يو زقرم أنا أفتا تعبابي عندهم يقلتوا يا خل قزي قل بهالي قل كفلد كعب سلاد دال لنبر نيشترنا نكدري أزبل عدمتاتي يعني رفت الشندا مو عندهم بدنبي خاطة كل جديد تتسرح ما نيراد ما أفليكو خون نيري لي قمت قل دحارة إيه لفلت قوة مزي أنا دسيل بلني بطعم تبو هزي ناي كباب رايا عشان دا تخورت كيركي أخت سرحي قماو هموية تحز تسرح هزا اللون تمسسال ناي كباب رايا إيمو تاي فولي نتون تاي وناي كباب رايا دحارك أنسخة وتخورت قوار كل مخنيات تاي ليه تصرح صرح ابني انا خلو ما شدا مسنا مع خلاي صب عندنا شندا زي ما مالت وش تخن دي تنكفكي فليو بقى فلي سمعي تلو كم من يوم دار في فلي زبله ما هي شندا زي ما سي وش تز تنكفي مو بزقات عم زي كن فلي البلال المسرح حلفهم ودرايون بطعمي مسكنو حلفهم بارانتو إسا هيونتا قمو أنا فلي سمعتي اللي حضرلك تزي مؤسي فلي زبالة أيو معرفي أو قمو حزي زي تلامة دانا قريمو دسي لبن بوية خالي تسرح المسرح أول أيوة لهجو تبهل وهمي كيلكي ياو بمزنا أنا عشان دا خبو بحلفن أي رايا بحلي نيريا قومايي لوالو قال اخوينا بتعمي الفوت نيرنا بوست على فقرونا لان نيريا فقرنا اي تشكرني حسي تدرفوك اللي تدرفتات هو ساري حلا اي ناي نمرت امو تاني مجمرة تاني مجمرة مجمرة هبل النامو ايش بحر كأفرت اغي شايدة يا وام يا شايدة شايدة يا وام يا شايدة شايدة يا دواني شايدة كحالني شايدة كحلتسم شايدة عبلني شايدة محاستي شايدة كي تعرفني شايدة بالفرس شايدة كوسني شايدة بالبغلي شايدة كحارقني شايدة يوم يا شايدة شايدة يا شايدة تقبل تقرم دمتيو كنت الكليب نسامع عينة دمتيو حزي زافو كل تدرفتات اللوا بركة زبالو درفتون بركة زبالو أبشان دام مسارات غيرو مزدرف درفتاتنا وطيو مزركبو بابزا حابدك أنستيو بتمساسا لقالا قالا دك تاواتيوين او عشان لا يزيبو يوم او نتان دك أنستيو حواتنا ندق فلان بزبالي مسلني ناشان دا درفتاتنا درف يوم مزركبو أفتوم ناشان دا درفتات زلو فلالاي تأيو حزي بقتمي بتحستو بزيما تأمز مسلو ياو أنا نوع علو ستايلني وبب كواويو لدرف سلازي تصبقيو بب كواويو خوين سي تزيمو كم تتريو تفعل عليه كليباتني صحابيو مخنياتو ناي حزبية كان حزبي لو أسألنا فلي سميعتي زلو سلازي مستفعل عليه ولا ودها تحزي اللي صار حول لو كنت فقر سلازلو موني مثلني بزقات أمزي ياو تبو يسكع حزي نمسكنهم نمسكنهم بطعمي تبو حزي ناي بحال سرح سرح خلا خبز حق زيت انقلك كامو قال لي اون دحرن وشتي استخاخ الكارلو ولا كتبق الكا ك
قال ترعنات كل على الكاخيل بفلينا يكواب رايا شن دخل سرح غلخي تايت أنا قاعتات كيركي نعم نت أنا حزي درفي على ما يجي مثلاً نقد مهي تحف لكي تايت أنا قاعتات كيرك نسخي نحنا عفتنا يحز بزي ما عينت نكفي أدر أعرف أخي كتزبق إياه لكي زبق كيركي أتع يمكن مستستيلك خطأ أروي لكن بي نحز بي نكايت نحز بي كتم حيشسي خبيدي نعطونا يحز بي زي ما مالت نوع أخت غير يتغلي مخياتو سخي خفت هز بسلالوات آخي من الوات ناوش تخي أحد يركي بدم بما حيش كسر حي تخوى نمبر كنك كايولي خوين قنا حد حد نوع أخ مسل زخي نوع أخ دقفو زخي زي ما تاتخزي آلمايو زحا وسلن اللوا منقو منقو خاني خالكن تمر زحتو نهز بيو انا تصبو يسون ديو خاا أتعالى لشو ناي مس أفتنا يهزب أتيوس زجاجيات أبنتني اللي ذهب مني زجاجات أمزي خمسكنا يفتي أنا ناي هزب أنت أحتن كفنا أي كن كأيو اللي يلو البعية بزح خاوس كخلك قيا بزح حر زمناوي كيرنايو الله كوي أنا صفيكو ناي هزب زي ما أنا أليس كاتلي تسرع مزرع حيشمر سلازي تمسرت او نغرو اي لك صراحه زي زافو كم تنقلتنا يصن احنا بفلي افتم وقتاوي قدات مسرت كيراس تفلالي درفتات توصيا قلقل وان كن حلم نايوال نغر اني واحد درف مسوت اخي حد سرح مسرح قرب غزي ناي مساد نغر لمو ابسيلك حد سرح نمسرح ديو مخنياته تاي ياو ناي هيوت غطام تاتكون خلمبر أفسيلكا يا سوون كهلنديو هزونا بإذنو نشتاي قدم قدمنا يون سلازي نتهزبنا دما صبقنا غير حسكا ختمت تحساس بك غيزي له مهنياتو تكسر حلن يلك تچنا نقل غيزي خلي خلي كن حق خير حق خني كنطف يولي يمو حاجتيم كن الله خويه بدم بسرحي صبق تملكتنا بزقات أمي هم زافوي تسألوان نولم كل شيء من ناس رح تلوين ناي مود أثاني قبرو كم تفلت أو انقدو تسنبت تقنجو بيلنا أنا نوقع مبرمول ورئيسة قدوية اللي إلنا كنوقع إن خلالنا وخلو تحسو تاتنا رخوا كينا زافو تحداش درف مسارات كينا تولينا قرتا هاليومو بلنا لسا داريف كلنا كلفل علينا حزون قن حدش تسارحي وسرحات تنتهاليو أو كاروانا بتملكتنا زوت يا مسفتاري كهلية ولا ما علتك قوسينة زي تناجرس قلنا له يا صرحي وتحدش درفي مس تحسوا أمس فولينا تاجل بالنامو دحر بالطعم يخزعير كله نبقول أن الطعم يخزعير الطعم يخزعير بطعم وفتان نيروس وهن صرحت لنا بزقات أمزي نزك اللي بزي كتب زت بطعم الزعر سبعة اللو كمسكنه يفوت بتالي سركالم ما أرجي أب كتما ما جو دكتور استيو حلافي تنا مارتا مسجد بحال الله يا بتعمي مسجنا كتما ما جو دكتور استيوون بتعمي إذا مسجنا أو أسي من ما فتو بحال وزين يفلتاي كن أدمي أنو قبل بني ينسرحن لذي بتعمي خمس كنا نفتي كم أون أنا ون مورال هني اللي خسرح عشان نافي ولد كحا نعون كمسكن يفوت مغنيات التاكليب نخد صبق بزحوات سبات تحواوي رميم بسمكوا تازي بلكو ميدو برودكشن ون بتعام تغيري صبقون خوخان سلازيني ميدو برودكشن ون بتعام خمسكن نشفوتي كباب كورم حشنقون ماتشون ناسرحنا يوم سلازي أقول تحاور سبات طعمي مسكن أو أكن بر ولد الشيء وطعمي له مسكنك أنا بعلق زي ما رون استديو مان كونو سارح لي مسكن كم أون دنك أو دم ما صبوا سارحو مسانا هك أبى موسيقى سلازي أوزو موسيقى زي نبي زرعي بزحت اللو أنا بسم حز خزر زي كان حصار يا دوم أيام نور يا كيتو أيامني يا صبو نيرو سلازي بدي متأخذ كتير قدر ما يخمل سلازي إيشي
አሰንዳይ ያው አሰንዳይ ያው አሰንዳው ያው አሰንዳው ያው እኔ ወበለክ ገና ይመለክና ያንሳ ገና ይፈለጥና ያ ክብራት ተመልከትና ምስ ጋሻና ድምጣይት ዛፉ ኪሮስ ተነብረና ግዛ ከምዝፈታው ወተስፋ ንገብር ስለዚህ ሐድሽ ደርፊ ናይ ሸንዳ ናይ ዛፉ ኪሮስ በመንጋዲና ክንሰናበት ማለት ነው ንዛፉ ክንሰናብታን በር እናቋለን ተንክሳ ሰዓት ፈአታ ስለዚህ ዛፉ ብዙህ ነገራት አመቻችኸ ስቲዲዮና ስለዚህ መጻኸ ከልብይና ነመስግን አይትጥፈና ሐምዝና በልክ ጠይቅ ንደቀ ሸንዳ ድማር ስባለ ሸንዳ ይሆናልክን ይል ያን ይል በጣም ሽከረት ያብልና ነፍታ ደፍክን ሰግሪና ተመልስና ከንራ ከኩራ ተመልከትና